سلام تعنا بلنا زخبركم تخاتلتي مربات ايريفوت يوتيوب channel كما يتنهو نلومي بزعبا هلو كنتا تاقرنان أبزوبا قرن أفريقيا زرايو زلو حدش معبالتاتن زرس حتير مرب هيزنا نباهم قريبنا لنا كم وترو كسافتا مربنا مسانا خطرهن كتكاتولنان بخبري نعدم منقستن سراويتن سودان بوغي ناب كارتوم تماليسهم هاجراو سراويتن سيفيلاو منقستن سودان اتي ناستات سلست عامتات ابورت سودان تنحي منقسقاسهم ابكيعم نابرس ختما كارتوم بوغي كم استملسو قدما منستر تهاجر كامل ادريس لومي سنبت سلسته تر مغلاتو دوچ بيل حبيرو لومي بوغي نابرس ختما كارتوم تملسنا لنازبله قدما منستر كامل نبرتي زحاش اغلغوت نمهب دلواتي نايلو زحلف غلط عمتات اتن سلست خاتلتي كتماتات كارتوم أمدورمان دارفورن كأند مأكلات وق كوينان تانيحنن بمسرد ابتاب ودو حبرات هاجرات أبز حلف عمت كاور مجابيت كسب تكم تبز نبراوان أستات حالانت بخلت مليون سودانوان نبعدهم تملسهم اللو أهجرا أفلتو زلو منجس السودان أب ميازيال تشين سنة كوينات كابز جمر دحر نفل مأوان نبرس ختما كارتوم بوغي تملسهم الله يتحبرو أمونغو سراويت سودانن سراويت حالتات قلطف دقفن RSF زكايد زلو كوينات كما يركا كاوت هادراو محدرا ناب برقيساوي وي سيبيلاو محدرا سلطان تساقر زدنكو زي مسمع زنغليو أبرسا كتما كارتوم دحر زستغايدة كبير كوينات سراويت سودان نتا كتما رح ريوا بموتا منقس السودان نبورت سودان كم قزاويت رئيس كتما كغلقل لا يتنحيو اتمنقسي أبا كوينيو وتهادراون محدراون عمامات كاكايت تنحيو أب جنبوت كل تشين إشراها مشان سراويت سودان ن RSF بمترق نكارتوم ملؤ كم استقاط رافلتو نيرو كوينو جن اتمنقسي كساب حجي أبورت سودان تروكين تنحيو قدام منستر سودان كمال إدريس نزم مملاس بحجوز كم التقبلن نسودان نتبع مغير مخانيو حبيرو زلو قدام منستر كمال مملاس منقسي حدش ديمارو مالتي دهر مبال دهرنا عمتات سقاي نبره حزبي كم حيشو مخانوم قالاتيو بمسرد تقدام منستر منقس السودان أغلقت عنا كما حيشن حكمناتات داقم كان نتنيو أبيات تمرتن يونيفرسيتاتن بفلايد ما يونيفرسيتي كارتوم داقم كان تويو كونتات دحنناتن من نبابرو زيقاتن كما حيشيو منقسي هاقراو باجت كلتشين شرانش دوشنون ساليو الله قدام منستر كمال بمسرد تباجت منقسي أبلع الزيقاتات توساقي فاينانساو تغطي أيكا قبرنيو متن زغبابي كتبا نبقاستات 700 كاقود ليو أبز غرباوان 74 نتبخلتي نيرو كسب 10 ميتاوي زبتح كتبا عبيت كمزقب علم الله متن شرفي نمر رقاون كتعريبل قدام منستر كمال نزعمت أحمد السلام دحر مبال سلام نجاقانون سعرتني له ناب كارتوم مملاس بحلافي بايتو مساقري لولاونة السودان جنرال عبد الفتاح البرهان دحر زوجو أواج تفتم خوينو نابرو ساختمان مملاس نتكالات منقسن نبرتن نمدلاو حقراو كوميتي أتايسو أبايتا دلو هلو كونتات RSF بزكاتي أبتحت قوتر سراويت سودان زركبا كفالات سمين دارفور أم معراب سودان زركبا حموش تقزاتات زوا دارفور كسب حجي تقاتيرون يركب سراويت سودان نخارتم حويسو استرفع 10 تقزاتات سودانن مبزحتو كابيتات سمين دبوب مبراغن ما أكل تهاجرن تقاتير يركب كوينات سودان أب عالم كابزلو وقات اتزخف سباو كلو فتيرو كمدلو ودو حورات هاجرات يحبر بسنقتو كوينات بعشرتات شحد قوتر سوات كقتلون كلو بمليونات زغوتر سواد ما كبيت نبرتهم تمزابي لمالو بحترات مقبي ماين مدهانيتن كمون مسرتاوي أغلقلوتات الساقايو سودانوان مالي بلومن بخل وغن ازي اب فيديو نعزو زلنا نواي دبب زبال إيتبعوي زبلو زلن سماعو ازي ابزقوان بعد ما شماقل زغونا سنة تبعوي 3 منقسات كريس تعدل خوينو نخلهم اندادرفة نحاده كي تقامه كسابلوم بهيوات كم زلو يزحبر بفلاي بجزء قدام منستر ملس زيناوي زدر فادر فجن كسب حجي أبتع ساعات تقوم دلايو أبزق على محتد الزرب قدام منستر ملس نعسب جمال استيليلو مهابو دهر سمع كيحب حرز أكل جزيف تاريخها هابتنا إثيوبيان كملس هلو نسبة إثيوبيا ما يغرتها حتى تبل وسيغون تاجايزنيا نسخة نموت أي تدفراني غير مسحت تو أبكرميت كونكا كاب ممات بدحرت كونكا مدرف يحيشي ليزبل أقرم ملسي كهبي السماع تقتاتلوا زمسلكم ريتان حسابن أمنا كومنت بتاعة تقمتو عديمناكم لنا رزي والتادر هنو كفيت كماموت
ዘፋኝ ሆኖ ከኋላ ረጎራው ማለት አይሻልም አንተ ፈርተህ ግን ሌላውን ተቀሰቅሳለህ አንተ ሞትን ትፈራለህ እኔ ራሴን ማዳን ነው በዜማና ግጥምህ ግን ተቀሰቅሳለህ አዘሰለማ ከፊት በሙዚቃ ስራዎቹ መድረክ ላይ በሚያሳያቸው እንቅስቃሴዎቹ በግጥምና ዜማ ብቃቱ ብዙዎቻችን የምንወደው ድምፃዊ ነዋይ ደበበ በተለያየ ጊዜ ምን ነካው የሚያስብል ስህተት ሲናገር ሲቀላምድ ማየት የተለመደ ነው። ነዋይ ለቃለ መጠይቅ ማይክ ሲይዝ አፉ ይዘባርቃል። በዚህ ምክንያት ይሳሳታል። ከሰሞኑ የገናን በዓል ምክንያት በማድረግ ከአዳነች ወልደ ገብርኤል ጋር በአርቲስት ቲቪ የነበረውን ቆይታ ብናይ ሁለት ስህተቶችን ሲሰራ እናያለን። አዳነች ወታደር ነበርክ፣ መጀመሪያ አየር ኃይል ነው የነበርከው፣ እንዴት ገባ እንዴት ጀመርክ የሚል ጥያቄ ትጠይቀዋለች። ወታደር ያስገባኝ ጊዜው የቀይ ሽብር ስለነበረ ሰው በየመንገዱ ላይ የተገደለ ሲታል ገባው ነፍሴን ለማዳን ነው። ከዛ ውጪ በቃ ከቀይ ሽብር ሞት ለማምለጥ። ሁለተኛው እንደው ትንሽ እቺ ተደባዳቢነት ምናምን ጁዶ ነገር ያስተምራሉ። በአንድ ጣት ሰው መግደል ምን የሚባል ነገር አስቡት እንግዲህ። ሞትን በጣም የሚፈራው ነዋይ ወታደር ቤት ከገባባቸው ሁለት ምክንያቶች አንዱ በቀላሉ ሰው የመግደል ዘዴን መማር በመፈለጉ ነበር። መቼስ ኤዲተሮቹ ከነዋይ አፍ የተወረወሩ ስህተቶችን ለማቀናናት ምን ያህል እንደተጨነቁ ግልጽ ነው። ያልተጠየቀውን ደጋግሞ ሲቀረደድ አንተ ካመንክበት ምን አገባን በሚመስል ስለዚህ ወታደር ሆኖ ከፊት ከመሞት ዘፋኝ ሆኖ ከኋላ ረጎራው ማለት አይሻልም። ምረጭ በተባይቱ ነው ተፈርጭ። ከልጅነቴ ብልጥ ነኝ። የኔ ዓላማ ሞትን ማምለጥ ብቻ። ወታደር ሆኖ ከፊት ከመሞት ከኋላ ሆኜ ወታደር ሆኜ ስዋጋ ከመሞት ከጀርባ ሆኜ በለው ማለትን መረጥኩ፣ በጣም ብልህ ነበርኩ ያለን ነዋይ እንግዲህ ሀገራቸውን አስቀድመው ለዳር ድንበር በየዱር ገደሉ የተዋደቁትን ሞትን መርጠው ለመኖር ስለጠሉ ነው እያለን ይሆን? ከባድ ነው። ከወታደር ቤት ጠፍቶ ለ2 ዓመት ወላይታ ተደብቆ ከዛም በሰው የሚያስወድደው በሰው የሚያስጨበጭበው ስለ ሀገር ፍቅር ሲዘፈን መሆኑ ገባኝና ስለ ሀገር ደጋግሜ ዘፈንኩ ደሞ ይለናል። እውነትም እርሱ እንዳለው ነዋይ ብልጣብልጥ ነበር። የህዝቡን የልብ ትርታ ቀድሞ ያውቃል። መች ማንን የቱ ጋር መጥላትና የቱ ጋር መውደድ እንዳለበት ገብቶታል። ያካሄዱ ሀገር ወዳድ ለሀገር ሟች ያስባለው ዛሬም ዘልቋል። እውነታው ግን ሲናገር ዘመነኞቹን ስለማስደሰት የሚጨነቅ ሲዘፍን ስለምን በምን ዜማ ብሎ የሚጠነቀቅ ብልጣብልጥ መሆኑ ነው። ከረጅም የስደት ህይወቱ አይኑን አፍጥጦ ለመመለስ የደፈረው ነዋይ ልክ እንደተመለሰ ሀገር እንዲህ ተቀይራ እኔ በክፉ ያማኋችሁ ስለነበር ይቅር በሉኝ አለ። ከዚያም የቀድሞ ጠቅላይ ሚኒስትር መለስ ሲሞቱ እሳቸውን የሚያመሰግን የሚያከብር ዜማ ዚሞ እየተንሰቀሰቀ ቀበረ። ዛሬ ደግሞ ሀገሬ ስመጣ የለውጥ ድባብ አይባት ነበርና መለስ ሲሞቱ ዘፈንዘፍኛለሁ። ታዲያ ኢትዮጵያን ህዝብ መልሼ ይቅርታ ጠይቄያለሁ። ለምን ሀገሬ ስመጣ የለውጥ ድባብ አይባት ነበርና መለስ ሲሞቱ ዘፈንዘፍኛለሁ። ታዲያ ኢትዮጵያን ህዝብ መልሼ ይቅርታ ጠይቄያለሁ። ለምን አሰብን ለካ ባደራ ያስረከቡት እሳቸው መሆኑን አሁን ነው በደንብ የገባኝ የመጣው። ያኔ ውስጤ ቢኖር ኖሮ ያን ዜማ አላወጣውም ነበር። ቀይ ባህርን የሚያክል ትልቅ ሀብት ግመል አጠጡበት ብለው ሰጥተዋል ብለው ሲሉኝ ይህን ቀደም ብዬ ባውቅ አልዘፍንላቸውም ነበር ብሎ ተቆጨ። ይቅርታም ጠየቀ። ነዋይ እድሜ ከሰጠው አሁን እንደ መልአክ የሚያስባቸውን መሪ ነገ ምን ይላቸው ይሆን? ጊዜ የሚያሳየን ይሆናል።
سايق ناديكم جمهور يلا انتماطي هزبا وحيلي هاتي الحرمغي جقنا حليفو ملك كيزمت ولا لسدري ولا لأمت عطنكو قوة عطنكو رمض ترى بريبو لسه السعامة عطنكو قوة عطنكو رمض ترى بريبو لسه السعامة تتعشوا من البيت وطاير طحابي هاجر سماتات هاجر جيغانو لفتينا نجاب بقوان